باشە من میوانێکم هەیە، پێکەوە باس لەوە دەکەین کە چۆن ئەم کۆڕبەندانە دەتوانن ببنە هۆی بەهێزکردنی پەیوەندیە دیبلۆماسیەکان. دکتۆر نەوزاد تیتوتی شارەزای سیاسی لە ستۆدیۆکانی دهۆکەوە لەگەڵم دەبێت. دکتۆر نەوزاد زۆر بەخێر بێی بۆ کوردستان 24. هەر وەک وتم یانی هەرێمی کوردستان چۆن ئەتوانێ وەبەرهێنان لەم کۆڕبەندانە بکات بۆی کە بتوانێ پەیوەندیە دیبلۆماسیەکانی خۆی بەهێز بکات؟ بەێ زۆر سپاس. بێگومان وەک جنەوەی ئەوەش ئاماژە پێ کرد کە ئەم کوربەندە ساڵانە لە داڤۆس دەبەسرێ، یعنی کوربەندێکی زۆر زۆر گرنگە و خەلکێک یەکجار زۆر لە بزنسمەن و لە ئەکادمی و سەرکردە و ئەو ژمارەیەک یەکجار زۆری بەرپرس و ئەوانەی کە دروستکەری بڕیاری سیاسین بەشداری تێدا دکەن. لەبەر ئەندیژی بێگومان لە هەموو ڕوویەکە تو بەرێ خو بدەی ئەو کوربەندە کوربەندەکە گرنگە، بە تایبەتیش vê ساڵێدا زیاتر جەخت سەرندێت کە Rebuilding of Trust یعنی چۆن دووبارە ئەف متمانە بزوڕیتە نێوان سەرکردن سیاسی یان نێوان دەوڵەتە، بە تایبەتیش ئەم زانی قەیرانەکە مەزن ئینها سەر ئاستی نێودەوڵەتی هەیە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بە تایبەتیش وەک هەوەژی ئاماژە پێکرد مەسەن قەیرانە ئۆکرانیایە، قەیرانە غەزەیە، مەسەلەن ئەو کەنداوە فارس نائارامە و بارودۆخی جیهانی بە شێوەیەکی گشتی، یعنی بارودۆخی ئابووریی بە شێوەیەکی گشتی ناسەقامگیرە. لەبەر هەندێکی بێگومان هەرێما کوردستانی ئەوە چەندین جارەژی بەشداری کوربەندێ دکەتن. بێگومان بەشداریە هەرێما کوردستانت بار کۆنبەردا زۆر زۆر گرنگە. خاڵایەکی گرنگیا وێش نەحلا سیاسی و دیپلۆماسیە. بێگومان نەحیا سیاسی و دیپلۆماسی هەرێما کوردستانی زۆر زۆر گرنگە وان کوربەردا بەشدار بیتن. لەبەر کو مە ئێمە زانی مە هەرێما کوردستانی مە زۆر کێشێت هەیە، بە تایبەتیش مە کێشێت گەل بەغدا هەی، مە کێشێت گەل دا جیرانên دەوروبەر هەی، بە تایبەتیش لەگەل بەغدا مە زۆر باشە زۆر باشە دکتۆر خۆتان دەزانن یانی بەڵێ پلاتفۆرمەک باشە ساڵی 2022 ساڵی 2023 سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان بە هەمان شێوەی ئەمساڵ بەشداری کرد لەم کۆڕبەندە و توانی کە یانی لەوێ بازاڕێک بۆ بەرهەمی هەرێمی کوردستان و بەرهەمی کشتوکاڵی و ناوخۆی هەرێمی کوردستان بدۆزێتەوە. پێتان وایە کە داڤۆس دەتوانێت ببێتە دەروازەیەک بۆ دۆزینەوەی بازاڕی جیهانی بۆ بەروبوومەکانی هەرێمی کوردستان؟ بێگومان لە زۆر ڕوویەوە ڕووی سیاسی با ئەوێ خاڵێ خلاص کەم، یعنی تەواو کەم. مەبەستا من ئەوەیە کە ناحیا سیاسی دیبلۆماسی داڤۆس پلاتفۆرمێکە زۆر گرنگە. کورد شاندا کوردی و بەرێز سەرۆکی وەزیران دکارە لۆبیەکە زۆر مەزن بکە سەر ئاستی ئەوروپا، سەر ئاستی ئەمریکا، بۆ ئەوەی ئەو کێشەی هەرێما کوردستانی هەیە، ئەو مەترسیەن هەرێما کوردستانی هەیە گەل وان دەوڵەتە بە تایبەتیش بڕیار بەدەستن چل عیراقی چل ناوچێدا گفتوگۆ بکە بە دەر فاکتەرێکی باشەوە بای دووزا کورد پێگەی کورد پێستر بێخیتن. و خاڵا دۆژ ئەوەی جنابی ئەو ئاماژە پێکرد، بێگومان ناحیا ئابووری فاکتەرێک یەکجار یەکجار گرنگە. یەکیش وان خاڵێک کە گرنگ vê داڤۆزێ بەحس لێ تێتە کردن کەرتی ئابووری و گەشت گەشت و گوزار و حتا یعنی پەرەپێدانە ئابووریە بە تایبەتی هەرێما کوردستانێ بێگومان دکارە وەکو ساڵên پێشوویشدا زۆر جەهل سەرهاتە کردن. نها ژی لەبەر کو ژمارەکە یەکجار زۆر کۆمپانی بزنسمەن خەلکی دەست ڕۆشتوو یعنی ئەوێن ئینڤستمنتێت کە تێدا بەشدارن کە هاتە هەرێما کوردستانێ و شاند هەرێما کوردستانێ دکارەت گەل کۆمپانیێن دەرڤەر گەل وەبەرهینەرا قسە بکە و بێن هەرێما کوردستانێ ئینڤستمنتێ بکەن کە هاتە دەروازەیەکی یەکجار گرنگە بۆ ئەوەی کۆمپانیێن دەرڤەر کۆمپانیێن دیتر ژی بێن هەرێما کوردستانێ ئینڤستمنتێ بکەن. سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان دەکەن ژمارەیەک لە خاوەنکار و وەبەرهێنەرانن، ئەوان دەتوانن چی بکەن لە داڤۆس؟ گرنگی بەشداریکردنی ئەوان چییە؟ بێگومان ئەو یەکی شوان خاڵێن دیترە کە بێ جارێ شاندە هەرێما کوردستانێت گەل هەندێژدا کۆمەڵێک وەبەرهینانێن هەرێما کوردستانێ ژی بەشدارن تێدا، کەواتە هەموو ڕێیەکی تشێ بێژم ئەڤە دەربازەیەکە زۆر زۆر گرنگە بۆ ئەی کۆمپانیێن گرنگ، یعنی گرێبەستێن ئابووری بێنەکردن و هەرێما کوردستانێ بشێتن ئەو شیان و ئەو زەمینە سازیە لە هەرێما کوردستانێ هەی پێگەی هەرێما کوردستانی ناحیە ئابووری و دشێت نیشان وان وان وەبەرهینارا بدە وان کۆمپانیا بدات و دکارن ئەو کۆمپانی یعنی هەم گرێبەستن ئابووری بێنەکردن هەمیش هانا بە کۆمپانیا بدات هانا بزنسمەنا بدات بۆ ئەی لە هەرێما کوردستانێ ئینڤستمنتێ بکەن. ئێمە زانین زۆر زۆر گرنگە هەموو دەوڵەتێکی نەک هەرێما کوردستانێ زۆر گرنگە ئەگەر تەڤێت هەرێمەکە سەقامگیرە بیت بەهێزە بیتن تو ناحیا بزنسمن و ناحیا ئابووری پێش بکەوە ناچاری یعنی تڤێت تو ڕێکێ خوشکەی بای خەلکێ دیتر و بەرهینەر بێن هەرێما کوردستانێ لەبەر هەندێ بێگومان ئەو فاکتەرێکی گرنگە و پلاتفۆرمەکە گرنگە بۆ هەندێک کو هەرێما کوردستانێ بشێتن بە چارچێوەدا بشێتن زیاتر و زیاتر هانەوە بەرهینەر بدات بێن هەرێما کوردستان ئینڤستمنتێ بکەن. زۆر سپاس دکتۆر نەوزاد هیتوتی شارەزای سیاسی ڕاستەوخۆ لە دهۆکەوە میوانم بووی.